پريشان انهن کي پٽن جا جوڙا ڏي، جيڪي نياڻي ڪرڻ پريشان انهن کي نياڻيون ڏي. الله جنهن نياڻيون گهرن ۾ ويٺل وڃي ٻاهر ڪر، اولاد کي ابي امان جي عزت ڪرڻ جي توفيق عطا فرما. سڀنن کي بيت الله روضي رسول الله جي حاضري نصيب فرما. مساجد مدارس علماء طلباء جي حفاظت فرما. الله گهر گهر ۾ قرآن وارا پيدا فرما. اي الله مساجد ۽ مدارس جي اندر تڏڙين تي سمهڻ وارن جي مدد فرما. اي منهنجا ڪريم الله ڀاء عبدالمجيد صاحب جي والد جي قبر تي ڪروڙها رحمتون نازل فرما. هن خيرات کي قبول فرما. اي منهنجا ڪريم الله منهنجا رحيم الله ڀاء عبدالمجيد صاحب جي ايمان ۾ عمر ۾ عمل ۾ برڪت عطا فرما. استاد محمد ابراهيم رند صاحب جي چڻ کي قبول فرما. ڀاء رستم صاحب جي چڻ کي قبول فرما. هر دل عزيز اسان جي سونهن ۽ سينگار، اسان جو قابل احترام حافظ عبدالرحمان خاصخيلي صاحب جي جذبن کي قبول فرما. يا الله جن جن دعا لا چيو دعائن کي قبول فرما. اي منهنجا ڪريم الله. الله اسين ميرا هون مدا هون تنهنجي ئي بندا هون ڪيڏا به گندا هون الله اسين گنهگار هون تون غفار اسين فدا تون ستار ستاري واري نظر غفاري واري نظر ڪري الله بندارن گنهگارن جي گناهن کي معاف فرما دنيا آخرت جون ڀلايون ڪاميابيون عطا فرما يا الله گمراهن کي الله هدايت عطا فرما اي الله منهنجا ڪريم الله اسان جي ڀاء کي اولاد جي نعمت ڏي چي ٿو قرآن پڙهايان الله تنهنجو ٻانهو ٿي الله هن کي اولاد جي نعمت سان نواز تنهنجو قرآن پڙهائي الله گمراهن کي هدايت عطا فرما اي منهنجا ڪريم الله جن جن دعا لا چيو دعائن کي قبول فرما اي منهنجا ٻاجهارا مهربان اسان جو انتهائي محترم منهنجو ڀاء هر اسان جي سونهن ۽ سينگار حافظ نياز احمد صاحب جي اچڻ کي قبول فرما سائين جي ايمان ۾ عمر ۾ عمل ۾ برڪت عطا فرما. نه ڪر محتاج مجھي ڪسي ڪا اس زماني ۾. ڪمي ڪون سي هي يارب تيري خزاني ۾. ڊاڪٽر ميهل صاحب جي اچڻ کي به قبول فرما. يا الله جيڪي هٿ کنيو بيٺا ٿي الله دعا کي قبول فرما. هو ته ڪرين حساب آئون اڳ ڏوهي آهيان ميري سندي من ۾ ڪونه اٿم ڪو ثواب جان به ڪهڙو جواب ڏيندس پنهنجي ڏوهه جو. اي الله اسان کي پاڻ ڏي گهرائي تنهنجي ڪلمي جي طهار سان لا. اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم.